جیندے غازی جیہے بھرا ہوون، انہاں بھیݨاں دے ہتھاں اچ رسیاں نہیں ہوندیاں۔ میری ماتمی نال ڳل ہے، یزید دا موڈھا ہلا کے آہدے، جن کربلا مرائی ہئی، ایندا جرم کیڑھا ہا؟ کھلے عالیہ دے وال۔ ظالم آہدے حسین نماز نہیں پڑھدا۔ ہائے کر کے رووݨ آلیا، فضہ دی کنڈ تے متھا مار کے آہدی، اماں ہٹ جا، ہݨ میں ٻلینی ہاں۔ واہ رووݨ آلے، واہ رووݨ آلے۔ ہائے کر کے رووݨ آلیا، بھاویں جو ٻڈھڑی آئی، رسی اچ گردن پھیر کے آہدی، اچا نہ ٻول، شراب پئے پیندے۔ آواز آندے، اچا نہ ٻول، توں زہرا دی دھی ہیں۔ رو لے یار، رو لے یار، اڄ پرسہ ݙیوے، اڄ علی دا عمامہ لتھا ہوئے۔ نوکراں، میرا ویر ہوندا ہو جیندا کئی نقصان۔ اماں، میرے بھرا دی نماز پئی لکدی ہے۔ او ریاست دے غیوراں، ہٹ ڳئی ہے فضہ، بھرے دربار اچ عالیہ پہلا قدم چایا، سر سانگاں تے تڑپھے۔ ماتمی نال ڳل ہے، ݙوجھا قدم چایا، عابد دی رت ودھ پئی ہے۔ تریجھا قدم عالیہ چایا، جتنے عیسیٰ دے امتی آئن، انہاں اکھاں تے ہتھ رکھ لئے۔ جیندے مذہب اچ ماتم جائز ہے، یزید آہدے، عیسائیو، اکھاں کیوں نٹیندے ہو؟ ہک عیسائی ہے جیڑھا ٹھڈا ساہ بھر کے آہدا، انج پئی ٹردی ہے جیویں مباہلے چ زہرا۔ آواز آندا، منگ دعا، شالا او نہ ہووے۔ آواز ودھاویں میرا ویر، اللہ تیری ڈیوٹی قبول کرے۔ آواز آندے، اللہ شالا او نہ ہووے۔ ہائے کر کے رووݨ آلیا، دربار دا ماحول بدلیا، جیڑھے ویلے تخت دے سامݨے آئی، بی بی آہدی، ظالما، میرا باغی نہ، میرا نمازی ہا۔ اے یزید آہدے، بی بی، جے کوئی گواہ ہئی تاں لے آ۔ ریاست دے غیورو، گواہ دا ناں سݨسو، تہاݙے جگر اچوں ہائے نکلسی۔ ظالم آہدے، کوئی گواہ ہئی تاں لے آ۔ تڑپ کے پئی آہدی ہے، شمر نوں بلا۔ او میں صدقے ہوواں۔ بی بی آہدی، قاتل توں پچھ لے، جݙاں کوہندا ریہا ہے، نماز پیا پڑھدا ہا؟ او جوانو، کوئی جیݙا غریب ہووے، ہتھ نہیں بندا، یکم شعبان ہے۔ زندگی چ اللہ پناہ دیوے، کوئی غلطی ہووی تاں اڄ سائیں دے ظہور تے معافی منگدا جا۔ یا علی دی دھی نال وعدہ کر، مر جاویں، بھل کے شراب نہ پیویں۔ جݙاں آکھیا شمر نوں بلا، قاتل نچدا آیا، سر تے ماتم دا پرسہ۔ آہدے، مینوں نہیں پتہ۔ بی بی رو رو کے آہدی ہے، خنجر توں پچھ ݙیواں، او میں علی دی دھی ہاں۔ بی بی آہدی ہے، کے ہویا، غازی نہیں رہیا؟ کرلاؤ یار، ویݨ کر کے رووو جیویں علی دیاں دھیاں چاہندیاں ہن۔ نوکراں، بی بی آہدی ہے، لوہا نہ ٻولے، میں شاہ، اللہ تہاݙیاں مشکلاں آسان کرے۔ جی لکھ ویری آکھاں، جیڑھی بچی بیمار ہے، مولا شفا دیوے۔ عامر نوں مولا جیݨ آلا پتر دیوے، دیگر جیڑھے بے اولاد، تہاݙے مریضاں نوں وی مولا شفا دیوے۔ سارے جھولیاں بھر کے جاؤ، میں مسافر دی دعا ہی نے۔ ہائے کر کے رووݨ آلے، عالیہ فرمایا، خنجر نہ ٻولے، میں شام کیوں آئی ہاں؟ ہائے کر کے رووݨ آلا، عیسائی آہدن، بی بی گھبرا نہیں، اسی تیرے نال ہاں، لڑ مقدمہ۔ او میں بھیݨاں دے پردے قربان کراں، شام دیاں عورتاں دوڑیاں ہن، ہکی ݙوئی نوں پیاں آہدیاں ہن، جئیں ماریا ہا، او دعویٰ کیتی کھڑی ہے۔ او پئی آہدی، خنجر نہ ٻولے، میں شام کیوں آئی ہاں؟ واہ رووݨ آلے، واہ ویݨ کر کے رووݨ آلے۔ آواز آندا، جئیں ماریا ہا، صابر مولا عبادت قبول کری۔ آواز آندا، جئیں ماریا ہا، او دعویٰ کیتی کھڑی ہے۔ ہل ڳئی ہے شام دی نگری، جیڑھے ویلے خنجر تخت تے آیا۔ سیاح ہتھ نپ لو، ہتھ نپ لو، ہتھ نپ لو۔ آواز آندا، جئیں ماریا ہا، او دعویٰ، واہ واہ۔ سینے تے ہتھ مار کے آکھ، ہائے علی دی دھی تیرا پردہ۔ آواز آندا، جینوں ماریا ہا، او دعویٰ کیتی کھڑی ہے۔ شیعہ سنیو، بھرے دربار دا ماحول بدلیا۔ اے ظالم آہدا ہے، پچھ ݙے جے خنجر ٻلیندئی، ریاست آلیا، ہتھ میری سائݨ دے ٻدھے ہوئے آئن۔ ایݙی تڑپی اے جے رسیاں کھل ڳئیاں۔ ہکل مار کے آہدی ہے، خنجر ٻول، میں زہرا دی دھی آں۔ سر تے ماتم دا پرسہ، خنجر پرواز کیتا۔ یزید تخت ڈھٹھا ہے، لوہے چوں آواز آیا، میں چلدا ریہاں، غریب نماز پڑھدا۔ وہ ہک نکی جئی دھی آ، وہ جیڑھی خنجر اچ ہتھ پیندی آ، جیڑھی رو رو کے آہدی آ، دے پڑھن نماز میرے بابے نوں، تیری منت کریندی پئی آں۔ بی بی آہدی اے، اس مار تماچے۔ اچھا، تشریف رکھو، ٻہہ جاؤ، اٹھیوو نہیں، سارے ٻہہ جاؤ، سائݨ دے نام تے ٻہہ جاؤ، ٻہہ جا میرا ویر۔ مجمع اٹھاوݨ دا مقصد نہیں، اے تیری اپݨی عبادت ہے، تشریف رکھو۔ روندا او جیندا کئی نقصان ہووے۔ یکم شعبان ہے، علی دے ویڑھے وچ علی دی غیرت دا ظہور ہے۔ اڄ علی دا عمامہ کھلیا ہویا ہے، حسن حسین ڳل اچ ٻاہیں پا کے روندن۔ کدی تاں زمانہ پچھیا، دھیاں نوں نال رلا کے کیوں روندے ہو؟ ہکو درد کھا ڳیا، نہ ہا جوڑ بازار تے زینب دا، بے وس بازار اچ آ ڳئی، اڳوں شام دیاں وسدیاں۔ اجرکم اللہ، ماشاءاللہ۔ پاکستان دا بہت بڑا نام، سید الذاکرین، سید حیدر۔